اٿئي سڏ ڪر، مان ڍڪ نه ڏيان ته عبدالقادر جيلاني نه ڏيان. مريد دل مان دانهن پوء نڪرندي ٿئي، مدد مان دستگير جي تو وٽ پهريون پهر. مطلب ته گهڻي ڀيڄ دستگير ڏاڍو ٿوري آهي. ڪندي ڪولاچي وارو توهان ته ڏاڍا چئو ڀيڄ دستگير. اتان آيا آهن هن محبوب جي ميلاد ۾ حاضري ڏيڻ. سبحان الله. علي نواز سائين ڪاڏي ويو؟ سبحان الله ته چئو نه. عبدالحميد سائين ڏاڍيان ڀيڄ دستگير جو نعرو چئو. منظور احمد قادري ڏاڍيان ڀيڄ دستگير جو نعرو. قربان وڃان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان. منهنجا رهبر ڪامل بابا سائين مرشد محمد عاشق علي شاهه جيلاني. هٿن کي مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. منهنجا لڄپال مرشد فرمائيندا هئا، محبوب کي راضي ڪرڻو آ ته حسن مير حسين کي راضي ڪيو، حسن مير حسين کي راضي ڪرڻو آ ته پيرن جي پير دلبر دستگير کي راضي ڪيو. سبحان الله بيشڪ. ڪي ته ويچارا وري دستگير تي به ڪاوڙيا ٿا وتن. ڀاء پوء دستگير ڄاڻي تون ڄاڻ. اسان ته دستگير جي دامن ورتي آ، اسان کي فيض، برڪتون، رحمتون هن در تان مليون آهن، عزتون هن در تان مليون آهن. دستگير سرڪار جو فرمان آ، پاڻ فرمائن جيڪو مان دستگير سان تر جيترو به بغض ٿو رکي، ان جي ظاهر باطن عزت محفوظ نه هوندي. ۽ پاڻ فرمائن ٿا هي فرمان وڻي ته پوء دستگير جو نعرو. پاڻ فرمائن ٿا ته جنهن جي دل ۾ مان دستگير جو پيار آ، ان جي عزت جو ضامن مان پيرن جو پير دلبر جيڪڏهن ڀيڄ دستگير جو نالو دستگير دستگير آ، پوء جيڪو دستگير کان ڦريو سو ڦريو. چئو نه، دستگير کان جيڪو ڦريو سو چئو نه بابا. دنيا جي درن سان ڦٽائجان، دستگير جي در سان نه ڦٽائجان. هاڻ جيڪو دستگير کي نٿو مڃي نه، انهن کان پڇا ڪر بابا تنهنجا وڏا جيڪي ها نه، پڇا ڪر جڏهن ديرا ان جا لهندا ها ته دريون ٽويا ڪنهن جا ڪڍندا ها؟ ڪنهن جا نڪرندا ها؟ دستگير جو ونڊ پهريون نڪرندو، وراثت ان جي پوء ٿيندي. پر اهڙو عقيدو ان ديري جي چوڌاري ليڪو دستگير جو ڪڍي رات جو وڃي گهر سمهي پوندا. اهو عقيدو هو ۽ مصيبتون بيماريون اينديون هيون ته دستگير جون ياريون ڪندا ها، پرينء جي صلاتن جا لک ڪڍرائيندا ها. پوء ياريون صلاتون بند ڪيون پوء طرح طرح جون بيماريون آيون. اڄ به بيمارين مشڪلاتن جو حل آ ته منهنجي دلبر دستگير جي ياري ۽ منهنجي مصطفيٰ جو درود آهي. ڏاڍا رڙ ڪري سبحان الله چئو. پوء جيڪو دستگير کي نٿو مڃي نه بابا يارينء کي اسان نه مڃيندا آهيون، پوء توکي اسان ڪڏهن چيو آهي ته تون مڃ؟ کوڙ دستگير کي ته نانگ مڃن ٿا. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو. دستگير کي نانگ به مڃن ٿا. نانگ به چئو، نانگ به، نانگ به مڃن ٿا. نانگن کان به پري آ. ليڪو ڪڍ دستگير جو نانگ جي چوڌاري. مرندي مري ويندم. ليڪو ڪراس نه ڪندو. ليڪو ڪراس نه ڪندو. نه ڪندو. آخر مرندو ته منڊي دستگير جي ليڪي تي، معنيٰ دستگير جي نالي تان منهنجو سر قربان آ. پوء جهنگ جي جانورن سر قربان ڪيا، تون محبت به قربان دستگير تان نه ٿو ڪرين. پر هن دور ۾ دستگير جي ڪرامت آ. جيڪو چوي نه مان يارينء کي نه مڃيندو آهيان، چيس بابا موبائل اٿئي موبائل؟ چوندو آهي. نه موبائل جا نمبر گهڻا آهن؟ پوين مان هڪڙي وٽ به ڪونهي منهنجي خيال ۾. اٿو ته ڳالهايو. بابا گهڻا؟ 11 ته ڏاڍيان چئو. موبائل جا نمبر گهڻا؟ مڃي نٿو پئي ڳيتي ۾ اٿئي. مڃي نٿو پئي ڳيتي ۾ اٿس. ڪجهه هاڻ برائي مهر اڄ کان وٺي پوء تو تي پابندي آ. جڏهن به ڪنهن ڏي ڪال ڪرين. 11 نمبر نه ملائيندو ڪر، 10 ملائيندو ڪر۔ 11 ملائيندي 11 ٿي ويندي۔ هاء هاء سبحان الله. هي 10 نمبر ملائيندو، جواب ڪهڙو ايندو؟ نمبر درست درست نہیں، سڀني کي ياد آ نہیں۔ درست سبحان الله. درست معنيٰ 11 نه ٿو ڪري، تون درست ئي نه آهين۔ هاء هاء واهه مرشد سبحان الله سبحان الله. 11 ڪر ته درست درست درست، 11 نه ٿو ڪري ته درست ئي نه آهي۔ حق حق مرشد سبحان الله سبحان الله. رابطو به 11 12 جي صدقي ۾۔ واهه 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 واهه. هٿ مٿي هٿ مٿي. هيٺ دستگير هيٺ دستگير. بجلي گهر ۾ گهڻن هزارن کان پوءِ ٽر ٽر جو ڇا تي ٿو ڪري؟ هي تنهنجي گهر ۾ چراغ 11 واري جي صدقي ۾ آ۔ گهر ۾ روشني 11 واري جي صدقي ۾ آ۔ سني توکي مبارڪ آ جو الله تعاليٰ توکي محبوب جي دامن به نصيب فرمائي آ، ته محبوب جي ٻچن جي دامن به توکي نصيب فرمائي آ۔ پوءِ تڏهن عاشق رسول فرمايو، بس پيارا دوستو هڪ آخري شعر ٻڌو، پوءِ دعا خير ٻڌو۔ سبحان الله چئو۔ شعر پڙها نه۔ آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي، دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي۔ آ پيرن جا پير ٻيڙو دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي۔ شهر سڄي ۾ منهنجو گهرڙو بند ٿي ويو، پٽڙو ويو ۽ خوشين جو در بند ٿي ويو۔ ڪونه هليو وس وير ٻيڙو تاري ڏي، ڪونه هليو وس وير ٻيڙو تاري ڏي۔ دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي۔ چئو آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي، دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي۔ هر ڪو چوي ٿو رب جي رضا تي راضي رهو، صبر ڪري ويهي صدما ايڏا سور نه سهو، ويٺي روئان رت نير ٻيڙو تاري ڏي۔ دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي۔ آ دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي۔ ويس پرينءَ پر پٽڙي کي پرڻائڻ لاءِ ڪوشش ڪئي مون پٽڙي جي گهرڙي ٺاهڻ لاءِ، آئي وڇوڙ جي وير ٻيڙو تاري ڏي۔ دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي، دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي۔ آ پيرن جا پير ٻيڙو تاري ڏي، دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي۔ ڪنهن جو عقيدو آ دستگير سڏ ٻڌندو به آ، پهچندو به آ۔ سڀني جو عقيدو آ۔ هي شعر ٻڌي پوءِ دل واري رڙ ڪري دستگير جو نعرو عاشق ڇا ٿو چوي؟ آيو بغداد کان دان جو دل برداد ڪري، پهچي وڃي ٿو دل سان جو فرياد ڪري۔ دل واري فرياد ڪر، هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو۔ دل واري رڙ ڪر ته مرشد راضي۔ ڏسي چيائين مرشد مير ٻيڙو تاري ڏي، دير نه ڪر دستگير ٻيڙو تاري ڏي۔ الله اڪبر. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو۔ پوءِ جيڪو دستگير جي در تي آيو اهو ڪڏهن به خالي نه موٽيو آهي. دستگير جو در ڪنهن کي ڪٿان مليو؟ ڪنهن کي ڪٿان مليو؟ اسان کي مليو مرشد دهسو واري جوان جي در تان، مرشد محمد عاشق علي شاهه جيلاني جي در تان. جيڪو